ایک اور نوجوان شاعر جن کا تعلق بھی پاکستان سے ہے اور پہلی بار ہماری دعوت پہ تشریف لائے ہیں دبئی اور دوحہ، ان کے بارے میں بہت کچھ میں کہہ سکتا ہوں، لیکن آج زور اختصار پہ ہے۔ انگریزی میں ایک بہت مشہور فقرہ ہے کہ ہی کیم، ہی سو، ہی کانکرڈ۔ کچھ یہی صورتحال فرحت عباس شاہ کی رہی ہے۔ بہت دیر سے یہ شعری میدان میں نہیں ہے، لیکن بہت تابناک اور بہت بلند و بالا قد انہوں نے حاصل کر لیا ہے۔ غالباً 18 یا 20 شعری مجموعے ان کے آ چکے ہیں، جو کم از کم میرے لیے بہت ہی قابل رشک ہیں۔ بہت خوبصورت شعر کہتے ہیں فرحت عباس شاہ، لاہور سے تشریف لائے ہیں، سماعت فرمائیے۔ چند شعر۔ اسی سے جان گیا میں کہ وقت ڈھلنے لگے، اسی سے جان گیا میں کہ وقت ڈھلنے لگے، میں تھک کے چھاؤں میں بیٹھا تو پیڑ چلنے لگے۔ اسی سے جان گیا میں کہ وقت ڈھلنے لگے، میں تھک کے چھاؤں میں بیٹھا تو پیڑ چلنے لگے۔ کیا کہنے؟ میں دے رہا تھا سہارے تو ایک ہجوم میں تھا، میں دے رہا تھا سہارے تو ایک ہجوم میں تھا، جو گر پڑا تو سبھی راستہ بدلنے لگے۔ کیا کہنے؟ واہ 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 واہ۔ میں دے رہا تھا سہارے تو ایک ہجوم میں تھا، جو گر پڑا تو سبھی راستہ بدلنے لگے۔ ہجرے بے موت کو تسلیم کیے لیتے ہیں، ہجرے بے موت کو تسلیم کیے لیتے ہیں، ہم خیالات کی تجسیم کیے لیتے ہیں۔ کیا کہنے؟ واہ، ہم خیالات کی تجسیم۔ بات تو سجدہ جذبات جنوں خیز کی ہے، بات تو سجدہ جذبات جنوں خیز کی ہے، یار کے یار کی تعظیم کیے لیتے ہیں۔ اور شعر دیکھیے، چاند پر زور نہیں، دل تو ہے بس میں اپنے۔ واہ، چاند پر زور نہیں، دل تو ہے بس میں اپنے، تم کہو تو یہی دو نیم کیے لیتے ہیں۔ واہ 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 واہ، کس حوالے سے دو نہیں ہوا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، کیا اچھا چاند کہا ہے۔ پر زور نہیں، واہ واہ واہ، دل تو ہے بس میں اپنے، تم کہو تو یہی دو نیم کیے لیتے ہیں۔ اور ایک غزل کے چند شعر ہیں۔ آگ ہو تو جلنے میں دیر کتنی لگتی ہے، آگ ہو تو جلنے میں دیر کتنی لگتی ہے، برف کو پگھلنے میں دیر کتنی لگتی ہے۔ واہ، چاہے کوئی رک جائے، چاہے کوئی رہ جائے، چاہے کوئی رک جائے، چاہے کوئی رہ جائے، قافلوں کو چلنے میں دیر کتنی لگتی ہے۔ واہ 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 واہ، چاہے کوئی جیسا بھی ہم سفر ہو صدیوں سے، واہ، چاہے کوئی جیسا بھی ہم سفر ہو صدیوں سے، راستہ بدلنے میں دیر کتنی لگتی ہے۔ واہ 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 واہ، چاہے کوئی جیسا بھی ہم سفر ہو صدیوں سے، راستہ بدلنے میں دیر دیر کتنی لگتی ہے۔ چاہے کوئی جیسا بھی ہم سفر ہو صدیوں سے، راستہ بدلنے میں دیر کتنی لگتی ہے۔ اور یہ تو وقت کے بس میں ہے کہ کتنی مہلت دے، یہ تو وقت کے بس میں ہے کہ کتنی مہلت دے، ورنہ وقت ڈھلنے میں دیر کتنی لگتی ہے۔
वाह वाह वाह। ये तो वक्त के बस में है कि कितनी मोहलत दे, वरना वक्त ढलने में देर कितनी लगती है। सवाल दर्द का है। सवाल वो फिर ये सुनाऊंगा। अच्छा जी, इसी से होता है जाहिर जो हाल दर्द का है, इसी से होता है जाहिर जो हाल दर्द का है, सभी को कोई ना कोई वबाल दर्द का है। वाह। सहर सिसकते हुए आसमान से उतरी, सहर सिसकते हुए आसमान से उतरी, तो दिल ने जान लिया ये भी साल दर्द का है। क्या कहने, क्या कहने। सहर सिसकते हुए आसमान से उतरी, तो दिल ने जान लिया ये भी साल दर्द का है। अब इसके बाद कोई राब्ता नहीं रखना, अब इसके बाद कोई राब्ता नहीं रखना, ये बात तय हुई लेकिन सवाल दर्द का है। वाह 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 वाह। अब इसके बाद कोई राब्ता नहीं रखना, ये बात तय हुई लेकिन सवाल दर्द का है। ये दिल, ये उजड़ी हुई चश्मे नम, ये तन्हाई, ये दिल, ये उजड़ी हुई चश्मे नम, ये तन्हाई, हमारे पास तो जो भी है माल दर्द का है। क्या कहने। हमारे वाह वाह वाह। ये दिल, ये उजड़ी हुई चश्मे नम, ये तन्हाई, हमारे पास तो जो भी है माल दर्द का है। ये झांक लेती है दिल से जो दूसरे दिल में, ये झांक लेती है दिल से जो दूसरे दिल में, मेरी निगाह में सारा कमाल दर्द का है। क्या कहने, क्या अच्छा कहा भाई। वाह वाह वाह। ये झांक लेती है दिल से जो दूसरे दिल में, मेरी निगाह में सारा कमाल दर्द का है। असीर है मेरी शाखे नसीब पतझड़ में, असीर है मेरी शाखे नसीब पतझड़ में, मेरे परिंदाए दिल पर भी जाल दर्द का है। क्या कहने। सुना है तेरे नगर जा बसा है बेचारा, सुना है तेरे नगर जा बसा है बेचारा, सुनाओ कैसा वहाँ हाल चाल दर्द का है। क्या कहने। सुना है तेरे नगर जा बसा है बेचारा, सुनाओ कैसा वहाँ हाल चाल दर्द का है। यहीं कहीं मेरे अंदर कोई तड़पता है, वाह। यहीं कहीं मेरे अंदर कोई तड़पता है, यहीं कहीं पे कोई यरगमाल दर्द का है। क्या कहने। और किसी ने पूछा कि फरहत बहुत हसीन हो तुम, वाह। किसी ने पूछा कि फरहत बहुत हसीन हो तुम, तो मुस्कुरा के कहा सब जमाल दर्द का है। क्या कहने। वाह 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 वाह। सब जमाल। किसी ने पूछा कि फरहत बहुत हसीन हो तुम, तो मुस्कुरा के कहा सब जमाल दर्द का है। इफ्तिखार भाई ने कहा है तो दो तीन शेर सुन लीजिए। भाई साहब भी कह रहे हैं। तूने देखा है कभी एक नजर शाम के बाद, तूने देखा है कभी एक नजर शाम के बाद, शाम के बाद, कितने चुपचाप से लगते हैं शजर। वाह वाह। कितने चुपचाप से लगते हैं शजर शाम के बाद। तू है सूरज तुझे मालूम कहाँ रात का दुख। भाई क्या अच्छा मिसरा है। वाह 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 वाह। तू है सूरज, वाह। तू है सूरज तुझे मालूम कहाँ रात का दुख, तू किसी रोज मेरे घर में उतर
شام کے بعد۔ کیا کہنے، کیا کہنے، واہ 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 واہ، واہ واہ، کیا اچھی فرمائش کی افتخار بھائی آپ نے، واہ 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 واہ۔ تو ہے سورج، تجھے معلوم کہاں رات کا دکھ، تو کسی روز میرے گھر میں اتر شام کے بعد، اتنے چپ چاپ کہ رستے بھی رہیں گے لا علم، واہ، اتنے چپ چاپ کہ کہ رستے بھی رہیں گے لا علم، چھوڑ جائیں گے کسی روز نگر شام کے بعد، لوٹ آئے نہ کسی روز وہ آوارہ مزاج، لوٹ آئے نہ کسی روز وہ آوارہ مزاج، کھول رکھتے ہیں اسی آس پہ در شام کے بعد۔ کیا کہنے، تو ہے سورج، تجھے معلوم کہاں رات کا دکھ، تو واہ۔ کسی روز میرے گھر میں اتر شام کے بعد۔ کیا کہنے، کیا کہنے، سبحان اللہ سبحان اللہ۔